أرضينا بالهم أرضينا بالهم يا يما والهمة طبينا أرضينا بالظلم يا يما سكتنا وسكينا عينينا أرضينا بالهم وأرضينا بالهم. Oui, bonjour, c'est Khoui Baba pour le RTV1860.com. Aujourd'hui, j'aimerais parler de le sujet la représentativité de la communauté marocaine ou bien les citoyens marocains à travers le monde qui sont à l'extérieur. كما كانوا يعيطوا في الاول عمالنا في الخارج بدلوا لنا بعد السميه داروا لنا لي ار ام بدنا السميه بعد داروا لنا لي ام. المهم on reste quand même des Marocains, des citoyens, pas juste avec notre carte nationale, mais des citoyens qui expriment chaque fois qu'on a la chance notre marocanité plus que extraordinaire, comme d'ailleurs tous les Marocains le font, soit à l'intérieur comme à l'extérieur. Mais la différence entre nous et les Marocains de l'intérieur, c'est que eux ont le droit de présenter aux élections. Il n'y a pas de problème, mais ils ont le droit. Ils ont le droit de voter, ils ont le droit de faire beaucoup de choses. Nous, on a le droit de recevoir la visite on a le droit de faire les consuls. Alors, nos droits ne sont pas les mêmes. Et pour ça qu'il y a certains Marocains, surtout de l'Europe, ont travaillé très très fort à ce sujet-là pendant des années. Puis il y a 2 ans, on a opté pour pour une solution pour les Marocains, puis dire ben voilà, les Magharbas, ils ne sont pas encore prêts pour les élections. خصنا نديروا لهم واحد الكونساي. في الاول كانوا دازوا الكونساي سوبيريور، من بعد حيدوا لي داك المو سوبيريور وردوا كونساي تو كور. ونورمالمون كان واحد الداير اللي كيقول بان 50 واحد خصهم يكونوا في داك الكونساي. فينالمون يافي 37 كي تي نومي. وهذا الشيء سويفون واحد الخطاب ديال صاحب جلاله اللي كان en 2005 في 6 نوفمبر 2005 اللي هو كيوري بانه خص واحد لي ريبريزونطون في البرلمان ديال المغاربه في الخارج. ولكن ناضوا واحد لي بارتي بوليتيك وناضوا كل واحد اش عطى. واحد قال لك راه الا مشاو حتى داروا انتخابات برا راه غيكونوا بزاف ديال المسلمين تمايا وغادي يديروا مشاكل. واحد قال لك لا راه ما عندناش حق نديروا انتخابات لان احنا برا واخا زعما واخا حنا نورمالمون القنصليه ولا السفاره هذاك سي ان تيريتوار ماروكان واخا يكون في الاكستيريور. بون كل واحد لقى اون سوليسيون باش يبعدونا يكارتيو 3.2 مليون سينون بلوس دو هاد هاد لا démocratie qui vit notre pays et qui nous sommes fiers de l'avoir. En plus, on vit dans des pays vraiment démocratiques, dans des démocraties parmi les plus anciennes au monde. Puis on voit vraiment quand ça marche ici, on participe. Quand on vote soit le municipal, soit le provincial, soit le fédéral, si je parle de nous en tant que Canadiens. On choisit notre monde. Et on peut vraiment dire, qui représente les Chemziennes, qui représente. Alors on a vraiment, on vit, sauf les référendums, sauf des. Mais quand on arrive à notre pays, جابوا فرضوا علينا واحد الناس لانه ذاك الدروا دلهم سوا ديزون عطاو زعما صيفطوا الناس. هنايا عندنا جاو 2 ديال الناس، واحد جا باش يشوف مرته واحد جا باش يشوف خوه، وداروا لنا اللي بغاو وداروا فينا اللي بغاو وعزلوا اللي بغاو وداروا اترافير الموند وداروا داك الشيء اللي بغاو. بعد قال لك هذا ماشي استشاري il va vraiment voir بانه من بعد راه غادي نختاروا لكم غادي نادنا غنوصلوا واحد السوليسيون اللي غنقولوا كيفاش نديروا هذه الانتخابات. وفينالمون ما كاين انتخابات لا والو لحد الان. بالعكس هذه 2 دازت كنشوفوا بانه اللي كنسمعوا داك الشيء اللي كيخرج من الداخل بانه كاينين لا ماجوريتي في هذاك الكونساي كيقول لك بانه المغاربه مازال ما موديش انتخابات. الا كانوا المغاربه ديال المغرب موجودين الانتخابات، حنا اللي عايشين في لا ديموكراسي شاك جور كل نهار كنشوفوا بعينينا كنعيشوها كنتمشاو بها كنريسبيراوها كنحكموا بها وكنتحكموا بها. تقول لي احنا ماشي موجودين. انت هذاك اللي
اللي جالس تما في المغرب دي فوا كبرتي تقريبا في الديكتاتوريه. تجي تورينا حنا بان حنا ما خصناش الديمقراطيه، غير انت اللي خاصك. باش تروف سا aberrant, je trouve ça dégueulasse de la part de هاد الناس اللي سوا ديزون عاشوا دي بلوم بوليتيك وهذا الشيء جاي منا، راه ما جايش من الملك، ما جاي غير من ديالنا، من هادوك اللي بغاو يبقاو مغردين لو بوفوار sans la volonté du peuple. فوالا كنقول بان دائما كاين كمان شي حاجه مزيانه عينا من غوتو، ولكن خرجوا واحد 5 ديال الناس: محمد المساوي، عبد المنبهي، كمال الرحموني، حميد بشري، سيدي محمد الفارسي، سيدي مومبر ديال هذاك الكونسي اللي هما خرجوا كيقولوا واكوك عباد الله راه حنا في الكونسي اوكان بروبليم، ولكن راه هذا الشيء كيفاش غادي بهذه الطريقه اللي غادي الا مشات كملا غنوصل 2012 اللي هي لا دات ديال الانتخابات، وراه عاوتاني ما غاديش يقدروا يدوزوا الانتخابات باش يكونوا ممثلين ديال لا كوميونيتي ماروكان على ليترونجي يكونوا في البرلمان. يفال انكور بريفي هاد 3.2 ديال المليون ديال المغاربه اللي في الخارج من حقهم ومن يكملوا ديك سكي لور دون ان بو cette citoyenneté, cette appartenance à notre pays, le Maroc. Et là, c'est pour ça d'où ça vient le mouvement Daba 2012. Le mouvement Daba 2012, c'est un mouvement fait par certains Marocains de partout. J'ai assisté à Paris la dernière fois, où il y avait des gens de partout. Il y avait d'abord 450 associations qui sont derrière à l'opération et qui participent, qui sont là pour participer. Il y a un comité actuellement qui est fait. Il y a des gens qui sont venus du Sénégal, du Danemark, de la Belgique, de la France. Et c'était vraiment bien de voir. Et c'est là où ça me fait vraiment plaisir, là, soit au niveau de la RTV1860.com, ou bien le Maghreb Observateur, ou bien le Maghreb Moulahed, de vous présenter à Daoura Tchouf, la RTV actuellement, les interventions d'Yeldouknes, qui ne sont pas vraiment... c'est loin, c'est vraiment même criminel d'écraser ces gens-là qui sont beaucoup plus... Tu peux قارن شويه على la majorité وماشي القرايه de toute façon c'est pas القرايه اللي كتجيب لا ديمقراطيه، مي فايقين واعيين وعارفين الحقوق ديالهم. وكيقول لك كما كيقول لك ذاك المثال ماذا حق وراءه طالب. يوغا توجور هاد الناس كيطلبوا هذا الحق، وكان هذا الشيء اللي كنبغي انا سورتو حنايا المغاربه ديال امريكا دي نور ما عارفينش هاد اللي كتشوفوا الان هو لادريس هنايا ديال دابا 2012. Contactez, regardez, vérifiez, ils sont sur Facebook. À le site, vous pouvez nous contacter, on peut transmettre aussi votre message. Et participez. ناديو بعد الحق اللي هو ديالنا باش ما نوصلوش حتى 2012 on n'aura pas هذا. كنحيي دابور هذا je salue vraiment avec beaucoup de joie هاد الانيشيتيف ديال هاد الناس باش يحاولوا يحيدوا لنا هاد الكوارث، هاد les microbes qui veulent maintenir. Je sais qu'il y a des gens au sein même de هاد الكونساي اللي كيقول لك بان المغاربه ما خاصهمش الديمقراطيه، ما محتاجين الديمقراطيه. اي جو الناس اللي في المغرب اللي كيسمعونا qui demandent vraiment aux partis politiques اللي كينتميو ليهم ولا partis politiques اللي c'est quoi leur position vis-à-vis nous حنا اللي مغاربه ديال الخارج، لان حنا المغاربه ديال الخارج راه حنا مغاربه، راه حنا بحالكم كنعاونوا نوط بي كنديروا كل شيء، وتشوفوهم تشوفوا شنو هو الموقف ديالهم. واي بارتي بوليتيك اللي كياخذ موقف مخالف باش يكسكلور اي ماروكان من البروسيس الديمقراطيك بعدوا هذا البارتي ويفو بويكوتي هذا البارتي هذا يكون اللي بغا. خاصكم تعرفوا واحد الحاجه بان لا ماجوريتي دي بارتي encore n'ont pas pris de position. J'aimerais ça que vous visitez un peu, que vous regardez les interventions d'Yelnes qui passent un peu. Il y a plus de 15 interventions d'Yelnes, les faits du mouvement d'Aba 2012. Ou Inch'Allah, ça va être bientôt à Madrid aussi, c'est pour participer. Ou Inch'Allah, on souhaite que tout se passe bien pour toute la communauté. وحتى حنا نكون عندنا ممثلين ديالنا élus par nous d'une manière démocratique et non
élu, non nommé كما بغاو هما تبقى تكون دائما. شكرا. ميرسي سي خوي بابا pour les RTV 1860.com. أرضينا بالهم أرضينا بالهم يا يما والهم طبينا أرضينا بالطول يا